سی اما فرمے جڑا مصر دیاں عورتاں سیدنا یوسف علیہ السلام دا حسن و جمال دیکھا حضرت یوسف علیہ السلام دا جلوہ دیکھا ہل کیا تھی گیا وقت ان ایدیہ اپنے ہتھاں کو کٹ بیٹھیاں انگلیاں کٹ بیٹھیاں ول جناب والا کیا بیٹھیاں جان وکل حاشا للہ ما بشرا او مسلمانو بات کیا توجہ کرائے جن حضرت یوسف علیہ السلام مصر دے دربار آئے مصر دے بازار دے اندر جڑا بولی لگ گئی ہے جڑا زلیخا کو پتہ لگ گیا یوسف نبی مصر دے بازار پیا وکاندے آکھو گئی عزیز مصر کولو آگے تے کو سارا خزانہ دیونا پوی دے دیوی مگر یوسف کو ہاتھ وچ نہ ونن دے او مسلمانو مختصر ان کرا سیدنا یوسف علیہ السلام زلیخا دے محل آگے ہن زلیخا خوشیاں ودی منے دیے جو پہلے خوابن چ دیدار کریں دی رہی آج رب سامنے جلوہ گر فرما چھوڑے او مسلمانو جلا دیوارا چند گزریاں ہن جملہ تے توجہ کرائے رب دا قرآن ہے میری بات نہیں او مسلمانو علاقے وچ شور مچ گیا فافلا مچ گیا مصر دیا امیر زادیا مصر دیا رئیس زادیا یہ شور مچایا کیڑا شور توجہ کرائے او ہر جا تے وجہ اعلان کریں گیان زلیخا دی عقل ماری گئی ہے پاگل ہو گئی ہے دیوانی ہو گئی ہے ایک غلام تے عاشق ہو گئی ہے نوکر دی دیوانی ہو گئی ہے توجہ کرائے یوسف علیہ السلام کو نوکر ودیا سڈینیا ہن غلام ودیا سڈینیا ہن مٹھا جو نہانے اوئے مسلمانو جڑا یہ گل زلیخا دے کناں دے اندر یہ توجہ ہے جڑا یہ بات زلیخا دے کناں دے اندر آئیے اوئے مسلمانو زلیخا غصہ نہیں کیتا کاوڑ نہیں سی کیتی حالانکہ ہی تا بادشاہ سادی اگر انہاں کو چاہویا مراویا مرا بھی سکدی ائی اگر قید کراویا کرا بھی سکدی ائی مگر ای نسی کیتا جویں اج تھیندا پے اج اگر مراد نہ تھی تھوڑے علاقے دی گل نہیں اپنے علاقے دی گل ہے اج اگر کوئی امیر دا کوئی غریب شودا آکھان نہ چمنے پیچھے غریب دی خیر کہیں بھی ائی کچھ نہ رات کو جو غریب سمے سویرے نہ مانچے نہ گائے ایویں بات ہے یا کہنا پر زلیخا یہ نہیں کیتا زلیخا کیا کیتے سناوا چا تھک تے نہیں گئے زو کاندا پے تے کنجوسی نہ کرو ذرا ول اونچیا کو سبحان اللہ اے مایا ہدا آخر پا خون میرا جو فرق تھیندا پے شارک تو ہادی خرچ تھی ہوے تے فرق نہیں پوندا آکھو تے سبحان اللہ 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 مسلمانو توجہ فرماؤ جڑا زلیخا دے کناں دے اندر یہ گال آئی زلیخا کاوڑ نہیں کیتی غصہ نہیں سی کیتا کیتا کیا اس توبہ تے انتظام کیتے سی اے تمام کیتے سی مصر دی امیر سادیا رئیس دادیا عورتاں نے دیون والیا مہنے دیون والیا ساری عورتاں کو جمع کرے دیے مسلمانو توجہ فرماؤ جڑا امیر سادیا آ گیا رئیس سادیا آ گیا شامیاں نے لگے تمبور لگے نو جناب والا عورتاں بیٹھ گیا انتظام تھی گیا انہاں دے ہتھاں وچ سیب دین دیے چھری وی دین دیے اج انتظار کرو جڑا میں آڈر چلاواں ول چھری چلا ہے تے سیب کٹ کے کھوائے ہن جنا عورتاں انتظار دے اندر ہیں مسلمانو ہن زلیخا بن ڈٹھی ہے قدمے یوسف نبی دے اج سیاں مہربانی فرما چا اج قدم رنجا فرما چا انہاں کو اپنا جلوہ دکھا چا میری مہنا کو جان چھڑا چا جنا زلیخا روندی پئی ہے اللہ دے نبی نو کی دے آسمان دو رب العالمین فرمائے میرا پیغمبر کیا بات ہے اللہ سیا زلیخا ایویں کھڑی آ دیے اللہ فرمائے اج دی بات من لے اللہ سیا پہلے تا منع کریندا رہی ہے زلیخا دی گل نہیں مننی اللہ فرمائے پہلے بات ہو رہی اج تیرا شان دکھاونے او مسلمانو اللہ دا پاک پیغمبر سیدنا یوسف علیہ نبی جنا اگو چہرے تے نقاب پاتا ہے ہن جملے توجہ کرائے بات سمجھا سی اللہ دا پاک پیغمبر آ گیا اے چہرے تے نقاب زلیخا نال پیاں دیے ہن خوشیاں ودی منے دیا جے مہنا کول جان چھٹ ویسی سیدنا یوسف علیہ السلام جڑا آئن سامنے دروازے وچ اوے گیٹ دے اندر ہے عورتاں انتظار دے اندر ہیں او جناب والا ہن او جڑا زلیخا آئیے جڑا ڈٹھے سی عورتاں بیٹھیاں گل ہی بیٹھا کرے نے کوئی کچھ بیٹھی دیئے کوئی کچھ ہن زلیخا آواز دیتی او مصر دی امیر زادیاں او تانے
ਮਿਹਣੇ ਦੇਵਣ ਵਾਲੀਆਂ, ਉਹ ਮਿਹਣੇ ਦੇਵਣ ਵਾਲੀਆਂ, ਆ ਹੁਣ ਤਰਾਈ ਪਾਸੇ ਨਿਗਾਹ ਕਰੋ। ਜਿਹੜਾ ਔਰਤਾਂ ਨਿਗਾਹ ਕੀਤੀ, ਗੇਟ ਦੋ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਪਰਦਾ ਹਟਾਇਆ। ਕਸਮ ਹੈ ਰੱਬੇ ਸੁਲ ਜਲਾਲ ਦੀ, ਜਿਹੜਾ ਚਿਹਰੇ ਤੋਂ ਪਰਦਾ ਹਟਾਵਣਾ ਉਹਨੂੰ ਜ਼ੁਲੈਖਾ ਦਾ ਫਰਮਾਨ, ਉਹਨਾਂ ਔਰਤਾਂ ਦਾ ਚੁਰੀ ਚਲਾਵਣਾ ਵਲ ਖੂਨ ਦਾ ਆਵਣਾ। ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਦੇਵਾ ਕਤਾਣਾ ਆਪਣੇ ਅੰਗਲੀ ਕੱਟ ਬੈਠੀਆਂ, ਹੱਥ ਕੱਟ ਬੈਠੀਆਂ, ਖੂਨ ਦੇ ਫਵਾਰੇ ਨਿਕਲਦੇ ਪਿਆ, ਮਗਰ ਉਹਨਾਂ ਕੋ ਦਰਦ ਵੀ ਮਹਿਸੂਸ ਨਾ ਥੀਆ, ਪਤਾ ਵੀ ਨਾ ਲੱਗਿਆ। ਓਏ ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਅੰਦਾਜ਼ਾ ਲਾਵੋ, ਅੱਜ ਸਾਗੂ ਜ਼ਰਾ ਇੱਕ ਕੰਡਾ ਚੁਗੋ, ਇੰਨੇ ਸਾਗੂ ਤਕਲੀਫ ਥੀਵੇ, ਦਰਦ ਥੀਵੇ, ਖੂਨ ਨਿਕਲੇ, ਆਓ ਬਕਾ ਕਰੋ। ਲੇਕਿਨ ਮੁਸਲਮਾਨ ਉੱਥੇ ਅੰਗਲੀ ਕੱਟੀ ਕੇ ਪਰੇ ਬਣ ਪਿਆ, ਖੂਨ ਦੇ ਫਵਾਰੇ ਜਾਰੀ ਹੋ ਗਏ, ਮਗਰ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਹੋਸ਼ ਉੱਡ ਗਏ, ਉਹਨਾਂ ਦੇ ਚੇਤੇ ਰਲ ਗਏ, ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਮਾਗ ਚਕਰਾ ਗਏ। ਹਲ ਕਿਆ ਬੈਠਿਆ ਹਜਾ ਹੁਣ ਹੀ ਜੁਮਲੇ ਤੇ ਤਵੱਜੋ ਕਰਾਏ। ਪਹਿਲੇ ਆ ਗਿਆ ਨੌਕਰੇ ਨੌਕਰੇ ਗੁਲਾਮੇ, ਜਿਹੜਾ ਡਿੱਠਾ ਜੋ ਨਾ ਨੇ ਜਲਵਾ, ਹੁਣ ਜਿਹੜਾ ਡਿੱਠੋ ਨੇ ਜਲਵਾ ਯੂਸਫ ਦਾ, ਵੱਲ ਸ਼ੋਰ ਵੇਖਿਆ ਮਚੇ ਨਾ ਹਨ, ਕੌਣ ਗਵਾਏ। ਹੁਣ ਕਿਆ ਬੈਠਿਆ ਹਜਨ ਤਵੱਜੋ ਕਰਾਇਆ ਜਾਵੇ ਜਨ ਜਲਵਾ ਯੂਸਫ ਦਾ, ਵੱਲ ਕਿਆ ਥਿਆ ਆ ਜਹਨ ਮਾਹਾਦਾ ਬਾਸ਼ਰਾ, ਤਵੱਜੋ ਬਾਤ ਮਾਹਾਦਾ ਬਾਸ਼ਰਾ। ਅਰੇ ਇਹ ਕੋਈ ਬਸ਼ਰ ਨਿਵੇ, ਇਹ ਕੋਈ ਇਨਸਾਨ ਨਹੀਂ, ਇਹ ਕੋਈ ਬੰਦਾ ਨਹੀਂ। ਹਾਂ ਹਾਂ ਪਹਿਲੇ ਤਾਂ ਆ ਜਾਵੇ ਨੌਕਰ ਏ, ਗੁਲਾਮ ਏ, ਇਨਸਾਨ ਏ, ਬਸ਼ਰ ਏ, ਸਾਰੇ ਜੀਆਂ ਏ। ਹੁਣ ਆਖਣ ਲੱਗਿਆ ਨਾ, ਇਹ ਸਾਰੇ ਅਕਲ ਦੀ ਕਮੀ ਆਈ, ਹਨ ਗੈਰ ਮੁਸਲਿਮ, ਤਵੱਜੋ ਕਰਾਏ ਜ਼ਰਾ ਬਾਤ ਤੇ, ਹਨ ਗੈਰ ਮੁਸਲਿਮ, ਨਬੀ ਵੀ ਨਾ ਮੰਨੇ ਜਹਾਨ। ਉਹ ਆਖੇ ਮਹਾਦਾ ਬਾਸ਼ਰਾ, ਇਹ ਕੋਈ ਬਸ਼ਰ ਨਹੀਂ, ਇਨਸਾਨ ਨਹੀਂ। ਹਾਂ ਹੇ ਕੌਣ, ਆਖੇ ਇਨਹਾ ਦਾ ਇਲਾ ਮਲਕੁਨ ਕਰੀਮ, ਇਹ ਤਾਂ ਅੱਲਾ ਦਾ ਨੂਰਾਨੀ ਫਰਿਸ਼ਤਾ ਹੈ। ਜਿਵੇਂ ਸਮਝੇ, ਓਏ ਗੈਰ ਮੁਸਲਿਮ ਠੀਕ ਹੈ, ਆਖਣ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਨੂਰਾਨੀ ਫਰਿਸ਼ਤਾ ਹੈ, ਦੇਖੋ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸਾ ਹੈ। ਉਹ ਤਾਂ ਗੈਰ ਮੁਸਲਿਮ ਠੀਕ ਹੈ, ਆਖਣ ਯੂਸਫ ਇਹ ਇਨਸਾਨ ਨਹੀਂ, ਇਹ ਸਾਦੇ ਜੀਆਂ ਨਹੀਂ, ਇਹ ਬਸ਼ਰ ਨਹੀਂ, ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਫਰਿਸ਼ਤਾ ਹੈ। ਤੇ ਜਿਹੜਾ ਯੂਸਫ ਦਾ ਸਰਦਾਰ ਹੋਵੇ, ਜੁਮਲਾ ਯਾਦ ਪਿਆ ਆਖੋ ਤਾਂ ਸੁਣਾਵਾ ਚਾ ਨਾ, ਨਾ ਅਗਰ ਥੱਕੇ ਨਾ ਬੈਠੇ ਹੋ ਤਾਂ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਦੇ ਨਾਲ। ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਨੂੰ ਦੇਖ ਕੇ ਮਿਸਰ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਹੱਥ ਕੱਟ ਬੈਠੀਆਂ, ਆਖਿਰ ਯੂਸਫ ਇਨਸਾਨ ਨਹੀਂ, ਇਹ ਤਾਂ ਅੱਲਾ ਦਾ ਨੂਰਾਨੀ ਫਰਿਸ਼ਤਾ ਹੈ। ਹੁਣ ਆ ਤਵੱਜੋ ਕਰ, ਆਸ਼ਿਕ ਜੀ ਕਹਿੰਦੇ ਬੋਲ ਪੇ, ਹੁਣ ਆਸ਼ਿਕ ਜੀ ਗਾਲ ਸੁਣਾਵਾ ਚਾ ਉੱਚਿਆ ਕੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਦੇ ਦੀਵਾਨੀ ਉਹ ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ, ਜਿਹੜਾ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਕੋ ਮਿਸਰ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਡਿੱਠਾ, ਹੁਣ ਆ ਜਾ ਬੈਠੇ ਨੇ, ਬਸ਼ਰ ਨਹੀਂ, ਬਸ਼ਰ ਨਹੀਂ, ਬਸ਼ਰ ਨਹੀਂ, ਬਸ਼ਰ ਨਹੀਂ, ਤਵੱਜੋ ਹੈ ਇਹਨਾਂ